زينب قعدت يم الابو، قل ابويا يا ابويا الابو، والله اشحلاته اشحلاته لو نامن في بنات بناته، ابويا محلى محلى الابو والله، وقعدت قعدت محلى سوالف ومحت ابويا محته محته ومحلاه من يتعنى بنت تفتخر لو شاهدت. يلا ويا زينب ابيات الدعاء واسالك الدعاء. شوف زينب شو تقول، الكل ساعد زينب بالخطاب. جاوبني.